مزو ئي ناهي گهر ۾ يقين ڪري صفا گهر کائڻ پئي ٿو اچي ڏک جي مٿان ڏک ٿو ملي ڏک جي مٿان ڏک ٿو ملي ههڙي منهنجي شازيا جلدي موٽي اچ يقين ڪري مون کي ساهه ئي ڪونه ٿي گهر ۾. ڇو ڇا ٿيو آ ڇا جي لاء روڄ وڌو ٿي ڇا ٿيو آ ها جوڻي ڀڄي وئي ڇا ته روئين ٿو. الله الله ڪر ابا اهو ڇا ٿيو اٿئي. باقي ڇو ٿو روئين مري وئي گذاري وئي ڇا ٿيس باقي ڇو ٿو پار ڪڍيس. ابا هو جا مري وئي هوندي جا ڀڄي وئي هوندي ڪنهن سان باقي پهريون ئي خبر اها گهر ئي نه ڪندي. تون سدائين اما ان کي ڇو ٿي پٽين مرن ان جا دشمن ڀڄن ان جا دشمن. هوء ويچاري هن مهل ڏک ۾ آ. مان هن جي ڏک ۾ روئان پيو ٿو وري توکي وري ڀڄڻ رڳو هن جي لاء رڳو بس رڳو. ڇا جو ڏک ڪهڙو ڏک پيء مري ويو اٿس ڇا؟ پيء ته ڪڏهوڪو مري ويو اٿس باقي ڇا جي لاء ڇا ٿيو اٿس ڪهڙو ڏک مليو اٿس ڪهڙو ڏک مليو اٿس مالو ته ڏک ملندا ئي رهندس هميشه هميشه ملندا ئي رهندس مان کي خبر ئي ناهي بڻياد جي بي بڻياد جو اهي ٿيون گهر ڪن مان پهرين ان جا پرڪار ڏٺا ته مان چيو هن ۾ لڇڻ ڪونهي هي گهر ئي نه ڪندي ماسين جي ٽيڪ ماساتن جي ٽيڪ يا آڱوٺو گهر ڪندي. چڱو ٿيو وئي هلي ڪيسان نه ڪيسان ٺڪاء ڏنئيس. وئي ڪاڏي هئي يا مان ڇا تئو ڪندئي. ملين تنهنجو تئو ملين چڱي طرح تئو ملين. خدا جو خوف ڪر پهريان پنهنجو خير گهر پوء ٻين جو خير ٺيڪ آ اهو جيڪو تون ڪرين پئي ٿي نه يقين ڪرين تنهنجو پٽ نه گهران ڀڄي وڃئي. ها مان کي پرواهه ئي ناهي ڀڄ اونئن ئي تون رن جي ڪڍ لوس لوس ڪري ٿو آڱوٺي وانگر بي حياء ڪنهن جاء جا ماء جو چوڻ نه وٺندؤ، خدا لوڙائيندوء، بيستا ته ٿيو ٿا نه پيا، ذليل ته جاريو ڪاڏو ٿيو ٿا، رن جي چوڻ تي لوس رن ڏسيس، هان! جهڙي به آهي منهنجي پنهنجي آهي ڀلا ڇو ڪو ٻئي ڪنهن جي ٿوري آهي جو تون ائين پئي ٿي ڳالهائين مون سان. پوء هاڻي ڪاٿي ٿي، ڇو ٿو پار ڪڍيس، هاڻي اٿئي ڪاٿي؟ گهر کائڻ ٿو اچي ابا گهر کائڻ ٿو اچي. منهنجي زال وٺاري ناهي نه هيڏو رونق هن ٽائيم تي شام جو ٽائيم هوندو هتي مون سان ويهندي چوندي معشوقه ڇا ٺاهي پياري ڇا چوندي هئي معنيٰ وئي نه ڪانهي نه هاڻي وئي چئبو ٺڪاء ڏنيس ها. هو وئي ڪونه ابا ڳوٺ وئي آ ڳوٺ مائٽن ڏي وئي آ. ڇو ڳوٺ وئي آ چوٿون ڏينهن ٿيو آ موٽي آ مائٽن ڏئون وري مائٽن ڏي وئي آ. ڇا جي لاء مائٽن ڏي وئي؟ تون وڃينس ها نه گڏ. مڙس هين معتبر هين ته زال سان گڏ وڃ نه. ڪنهن سان وئي؟ اي نڪري وئي پڪ ها. ڪونه نڪري وئي ڇا ٿيو ٿي ٻه نوح جي باري ۾ ائين ڳالهائبو آهي ڇا؟ فوتگي ٿي وئي اٿس ويچاري وئي روئيندي پئي وڃي ايڏي روئي پئي هن جو روئڻ ڏسي منهنجو هانء ٽٽي پيو پئي. هانء ٽٽي پئي ته غيرتي ڪڍ وڃينس ها نه. فوتگي ٿي اٿس. اسان جون گهڻيون فوتگيون ٿيون ها. ڏاڏهين مري ويو ڪو آيو انهن جو؟ آيو ڪوئي لڙي ها؟ ڪونه آيا. نه آيا نه؟ پوء هيء ڇا جي لاء؟ ڪير مري ويو اٿس؟ پوء هنن جو اسان جا مائٽن جا هنن جي مائٽ مري وئي نه اسان جا مائٽ ته مرندا آهن ڪو هنن جو ڪو رشتو آهي ڇا؟ پوء هيء ڇو وئي؟ پڇيس ئي مان کان. مان ٻاهر وئي ته پڇيان نه ته مان چاچي وڃان يا نه وڃان؟ پوء منهنجي اها مرضي مان وڏي آهيان موڪل ڏيانس يا نه ڏيانس؟ ها؟ اما مان ساٿ هيس گذاري هيس. مان ساٿ هيس. تنهنجو جو سئوٽ مري ويو پوء؟ پوء منهنجو سئوٽ ته چوري ڪندي پڪڙجي پيو اتي مري پيو. ڪهڙا چڱا ڪم ڪيا هئس جو ڏک ۾ ڪير اچي ها. چوري ڪندي پڪڙجي يا بندوق لڳيس ڪيئن به مري پر هنن کي ته اچڻو هو نه. نه پيو اچي سگهي. يقين ڪريو اما جنهن مهل فون آيس مائٽن ڏي چئي مان ساٿ گذاري اچڪاري ڏئي روئي پئي مان چيو اها ها بند پيو ٿئي مان کي خبر آ اهو اهو ئي ماسات هو اهو ئي ماسات هوس بچپن وارو ها جا تون شنائي هون ها بي غيرت. خدا جو خوف ڪر اهو ڇوڪري جيڪا هئس ماسات اها گذاري الله الله ڪر اهو نه مئو آ اهو جيئرو آ ها ته بس ان جي ڀيڻ هئي نه تڏهن ته ٽڪاري ۾ پهتي اتي وڃي ها هاڻي تون ٻڏي مر پنهنجو موڪارو تئي تيل سان ڪري ويئي، ٻاهر در تي وڃي روء، نه اس ته اٿ، مان کي مٿي ۾ سور آ، بي حياء ڪنهن جاء جا، هل. معنيٰ ڏک ئي ڪونه ٿئي ڪنهن جو. ڇا جو ڏک ٿئي، ها هل. هيڏو پٿر رکيو ويٺي آ دل تي، ڪجهه دل کي نرم ڌار، ڪنهن جي فوتگي ٿي ٿي وڃي ته ڪنهن جو احساس ڌار امان. چاچا جو ڪاڪڙو ڏس، او رضو، ڇل ڪاڪڙو ڏي جو ڪرندو ڪا، مار پوندس ڪا خدا جي، هل. ڪاري بنڊي سڙيل ڪنهن جاء جي، ڇا ڪولر پاڻي اچو ته بس ريهان ڪندو ٿو اچي جهڙو گڏهه ٿو هنگٽ ڪندو اچي.